السلام علیکم دوستو، اساں چامبک روڈ نی نالی نی صفائی کرائی رہے آں، پیسے کی جمع کری رہے آں۔ سب دوست یار ملی جلی کے تعاون کرو ساڑے نال۔ اساں انشاءاللہ نالی نی صفائی کراساں، جیہڑی اتھے اتنی زیادہ بدبو اچھنی ہے، اساں اسی جراثیم ختم کرنے چاہنے آں سارے رلی ملی کے۔ ایچ او طارق صاحب آں، منیر صاحب آں، بھائی جمیل آں، اے بھائی پٹو نال وی ہیں ساڑے۔ اور سارے پیسے جمع کرساں، ہر دوستاں یاراں کو منگساں۔ اساں انشاءاللہ اپنے گراں نے بندے نال تعاون کری کے اساں پیسے جمع کرساں انشاءاللہ۔ اساں پوری نالی صاف کراساں۔ اس تو بعد اگلا ساڑا شیڈول ہوسی جیہڑا اپر جیہڑے خانے آں، جیہڑے نو سیفٹی ہے، اوہدا سیفٹی پر پیسے جمع کرساں انشاءاللہ۔ اساں اپنے سڑکے بچاساں انشاءاللہ۔ چاہے ساڑے کوئی بندہ کوئی سرکاری تعاون کرے نہ کرے، اساں انشاءاللہ اپنی مدد آپ تحت انشاءاللہ کم جتنا ہوئی کرساں انشاءاللہ۔ ناظرین، اس ٹائم میں تساں کی چامبک روڈ نی صفائی نی دسی رہیا ہاں، جیہڑی پہلے سٹارٹنگ ویڈیو تکی ہوسی، میں پیسے جمع کری رہیا خود۔ عوام علاقہ دمیال ٹھیکرے نی تعاون نال میں کم کروائی رہیا ہاں، اور مزید انشاءاللہ پیسے جمع کرنا پیا، میں مزید اچھے کم کراساں۔ اے تکی سکنے ہو ناظرین، تساں مزدور لگے ہاں، صفائی کری رہے ہاں۔ گزشتہ کوئی ماہ پہلے میں ناظرین ویڈیو لائی سی، انتظامیہ گزارش کیتی سی کہ اسی کوئی فٹ پیڈ ہی مکمل کراں اور جیہڑی نو سیفٹی ہے انہیں سیفٹی باکس لاؤں۔ ناظرین تکی سکنے ہو اتھے کئی ٹائم جنوار ٹٹھے آں، بچے ٹٹھے آں، لیڈیز ٹٹھے آں، موٹر سائیکل ٹٹھے آں اس وچ۔ اے 15، 15 فٹ نالی ڈونگھی ہے، کسے جا 10 فٹ، کسے 8 فٹ ڈونگھی ہے۔ ناظرین، دیہاڑی اساں تقریباً 500، 1000 روپیہ ہر روز لائی کے جانے، خرچہ فضول کری کے۔ اگر اچھے کم آنی اساں 500، 1000 لاساں، کوئی نقصان نہیں سی ہونے کا، سوال لبسی۔ ناظرین، تساں تکی سکنے پوری ویڈیو، کم ماشاءاللہ بہت اچھا ہوئی رہیا۔ سڑک بھی بہت زیادہ کھلی ہے۔ اگر اسی سیفٹی لگی جائے، اسی تقریباً پورا چھت پی جائے اپر، تے مزید فٹ پیڈ ہی بنی سکنی ہے۔ عوام علاقہ تعاون کراں، انتظامیہ تعاون کراں ساڑے نال، تے انشاءاللہ اساں اس روڈ نی بہتری منی کوئی اچھا فیصلہ کرساں۔ شکریہ، جزاک اللہ۔ میں اور چوہدری طارق محمود آپس صلاح کیتی سی کہ سرکاری انتظامیہ سی جیہڑی، او کچھ نہیں کری سکنی۔ اساں آپس اتفاق کراں، سارے رلی ملی کے پیسے جمع کراں، انشاءاللہ ساڑی سڑک صحیح ہوئی جاسی، جیہڑی ساڑی نالی نا مسئلہ او وی ٹھیک ہوئی جاسی۔ تے میں ایہہ اپیل کرنا کہ سارے رلی ملی کے تعاون کراں، انشاءاللہ صفائی صحیح ہوئی جاسی۔ تساں تکی سکنے ناظرین۔ ناظرین، جنہاں جنہاں بندے حصہ بایا، جنہاں نہیں بایا، میں انہاں نا شکر ادا کرنا۔ اللہ تعالیٰ انہیں مزید اچھے کم کرنے توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔ ناظرین، پوری ویڈیو ملاحظہ فرمایو، اچھے اچھے کمنٹ کرو۔ انشاءاللہ اساں سڑکاں پر محنت کری رہے ہاں دن رات۔ شکریہ، جزاک اللہ۔